السلام علیکم، میں جی محمد نعیم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک نعیم 326۔ جی تاں سنگت چینل کوں سبسکرائب کرو، وت کریندے پئے اڄ دی ویڈیو شروع۔ سنگت ٹائم تھی ڳئے جناب 5 وڄ کے تے 29 منٹ۔ نکلے ودے ہیں سنگت کم تے، پہلی رائیڈ چا آیا جناب اتھاں آلا ایمپوریم مال جناب۔ اے بیک سائیڈ تے ایمپوریم مال ہے جناب سامݨے۔ پہلی رائیڈ چا آیا جناب ٹاؤن شپ وچوں جناب، اتھوں اپݨے گھر دے کولوں جناب، 600 روپے چ۔ تے بس اڄ سویرے نکلے ہیں، تھوڑی دیر بس ولا گیس شیس بھرا کے وت گھر چلے ڳئے سے۔ ہک جینگو تے رائیڈ لائی ہوئی چھوٹی جئی، تے بس وت گھر چلے ڳئے سے۔ گرمی کافی زیادہ ہے، وت کٹنگ شٹنگ کرائی ہے سنگت۔ اڄ شادی ہے میرے دوست دی، بھائی توفیق دی جناب شادی ہے جناب۔ اتھاں ہی لاہور دے وچ، برات لاہور ہے تے جناب ولیمہ انہاں دا ہے پہاڑ پور۔ تے اے جناب ڈیرہ غازی خان دے نال تھی ویندے، چوک سرور شہید تک اندر تھی ویندے، لیہ آلی سائیڈ تے۔ تے اتھے جناب ولیمہ تے اتھے، اتھاں تاں اساں نہ ویسوں، گرمی ٻہوں ہے۔ میں آکھیا چلو اڄ اتھاں ہی دوست دے جناب اڄ نکاح وی ہے تے جناب رخصتی وی ہے۔ تے اڄ اتھاں ہی ویسوں، اپݨے گھر دے کول ہی شادی ہال ہے جناب، اتھاں گریس شادی ہال، ہمدرد چوک دے کول۔ اتھاں ویسوں، دوست کوں ملسوں، آندے پئن جناب، او پہنچݨ آلے لاہور۔ تے وت اتھاں شامی 7 وڄے توں 10 وڄے تک ہے پروگرام۔ تے وت انشاءاللہ کوشش کریسوں 7 وڄے تک گھر پہنچ ویسوں۔ تیار شیار تھی کے جناب 8 وڄے ول پہنچ ویسوں تائیں۔ تے اللہ خیر کریسی۔ اڄ جینگو تے رائیڈ بس ہک ہی چاتی، 10 رائیڈاں لایاں ہن، بس 20 رائیڈاں وت کائنی کیتیاں۔ بس ہݨ ان ڈرائیو تے چا آئے ہیں، اللہ خیر کرے۔ سنگت جینگو نے ہک ݙوجھا آپشن وی ݙے ݙتے جناب، جیویں ان ڈرائیو تے رائیڈ آندی ہے نا، جینگو تے وی اوں طرح دی رائیڈ آسی۔ اڄ ہی آپشن چلے نا۔ جینگو تے سنگت اوں طرح دی رائیڈ آسی جیویں ان ڈرائیو تے آندی ہے نا، شو تھیندی ہے بھئی کرایہ اتنا ہے تے اتنے کلومیٹر توں چاوݨی ہے، اتنے کلومیٹر تے لہاوݨی ہے تے اتنا کرایہ ہے۔ او کرایہ فکس ہوندے یا ان ڈرائیو تے اتنا مطلب بارگیننگ کرݨی پوندی ہے، سواری مطلب آفر ݙیندی ہے، ڈرائیور، ہر ڈرائیور اپݨی آفر ݙیندے۔ ایندے چ او سسٹم کائنی، ایندے چ کرایہ فکس ہوندے۔ جیڑھا کرایہ کمپنی بݨیندی ہے مطلب سواری کوں ݙیوݨا پوندے تے ڈرائیور کوں گھنݨا پوندے۔ او مطلب تساں اپݨی پسند دی سواری ایکسیپٹ کرݨی ہے۔ اوندے وچ شاید بونس نہ ہووے تاں پتہ نہیں، کیونکہ حالے او چلائی تاں کائنی، چلیسوں تے بعد پتہ لڳسی۔ تے لڳدا ایویں اوندے وچ بونس کائنا ہوسی، بس او کمیشن ݙیوݨا پوسی۔ تے سواری ہے اپݨی مرضی دی سواری چیسو تساں، جیڑھے علاقے تہاݙے دل کرے چا ونڄو، جیڑھی سواری سکپ کرو، ان ڈرائیو طرح سکپ کر سڳدے وے۔ تے اے آپشن ذرا ٹھیک لڳدا پئے۔ تے کیونکہ کرایہ فکس ہے نا، بس آوے سا رائیڈ آوے تے ایکسیپٹ کرݨی ہے بس۔ تے او کرایہ کمپنی بݨیندی ہے، مطلب اگر پیک لڳا کھڑا ہووے تاں بس زیادہ بݨدے، اگر مطلب پیک نہ ہووے تاں بس کرایہ گھٹ بݨدے۔ اے سسٹم ہے انہاں دے۔ ان ڈرائیو تے مطلب سواری نے 100 لائے، ہک ڈرائیور 120 لیسی، ٻیا 150 لیسی، ٻیا جناب 200 لیسی، تے ٻیا جناب 100 تے ایکسیپٹ کر گھنسی۔ او اے سسٹم ہوندے۔ لیکن ایندا کرایہ نا کمپنی بݨیندی ہے، جتنا وی کرایہ ہوسی فکس ہوسی، مطلب 300، 350، 400، جتنا وی، 600، جتنا وی ہوسی فکس ہوسی۔ او ڈرائیور ایکسیپٹ کریسی، او کرایہ گھنسی اوندے کول سواری کول۔ تے او حالی رائیڈ چاتی کائنی، ݙیکھو چیسوں دے بعد سارا حال احوال ݙیسوں سنگت کوں بھئی کیسا سسٹم ہے۔ جی تاں سنگت آ ڳئے ہیں جناب شادی تے جناب۔ اے شادی ہال ہے، گریس شادی ہال۔ اے جناب اندر the view ہے۔ ݙوجھی منزل تے جناب ہال ہے۔ سیڑھیاں چڑھ کے ونڄاں ݙوجھی منزل۔ اے سامݨے جناب دولہا صاحب ٻیٹھن، بھائی توفیق صاحب، کارلو صاحب۔ اے جناب ساݙے بڑے اچھے دوست نے، اے انہاں دے والد صاحب نال ٻیٹھن۔ ماشاءاللہ بڑا پیارا شادی ہال ہے جناب، اے ساری سنگت ٻیٹھی ہے جناب۔ مختصر بندے ہن، تقریباً 13، 14 بندے ہن۔ تے اے جناب ماشاءاللہ بڑا پیارا فنکشن ہے۔ اے جناب دوست میرے کھڑے ہن، ماشاءاللہ نکاح تھی ڳئے ماشاءاللہ نال۔ اللہ پاک انہاں کوں خوش رکھے، اللہ پاک انہاں کوں گھر آباد رکھے، آمین۔